مون کي پنهنجي سنڌ جي رليء تي ناز آ. مون کي سعيد آباد ۽ سکر جي ٺهيل سهڻي سنڌي ٽوپيء تي ناز آ. مون کي هزارين سالن جي تاريخ رکندڙ هالا جي سنڌي اجرڪ تي ناز آ. مون کي ٿر جي گنج، کپري جي کتي، عمرڪوٽ جي لوئي، ٻيڙ جي ٻيلي، مکڻ ۽ لسي، ٻاجهر جي ماني، سرهه جي ساڳ، پنهنجي مٺڙي ٻولي ۽ امڙ جي لوليء تي ناز آ. ساٿيو! جڏهن سنڌي جوان سفيد شلوار قميص پهري، پنهنجي مٿي تي سنڌي ٽوپي پائي، ڪلهن تي اجرڪ اوڙهي بيهي ٿو ته دنيا جو اهو ڪهڙو خوبصورت ماڻهو آهي، جيڪو سندس مقابلو ڪري سگهي. جي ها ساٿيو! گهوٽ کي موڙ ٻڌڻ، شاديء جي رات گهوٽ جي مانيء ۾ پيهون پچائڻ، سندس دوستن کي کارائڻ، گهورون گهوئڻ، ڳانا وڍڻ، گيج ڳائڻ، دهل ۽ شرنائيون وڄائڻ، سڀ منهنجي سنڌ ڌرتيء جي ثقافت آ. ڇا ان جي ڪو برابري ڪري سگهي ٿو؟ جي دوستو! منهنجي ثقافت ۾ اڏيري لال جي جاٽ جي ميلي ۾ ڏاند ڀڃائڻ، گهوڙن جون ڊوڙون ڪرائڻ، قلندر جي ميلي جون ڌمالون، ڀٽشاهه جي ميلي جي ملهه جا مقابلا، ڪوڏي ڪوڏي ۽ ٻل لئه پهلوانن جا ٻڌل سندرا ڪير وساري سگهندو، ڪير وساري سگهندو. هڪ گهڙيء جي مزار تي تنبوري جي سر ۾ شاهه جا بيت ۽ درازا.